دراہ بات ئے شرپداریں چاروکاں، بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ راجکار ءُ چاگردی جہدکار واجہ شہداد چاہسری کہ چیزے روچ ساری ظاہری رنگ ءَ چم ءِ دیدگاں اندیم بوت، بلے آئی ءِ گوہریں گال ءُ گفتار، آئی ءِ سوچ ءُ فکر پہ ماتیں گلزمین ءَ ءُ پہ وتی چاگرد ءَ آئی ءِ نیکیں واہگ ءُ آئی ءِ خیال ءُ لیکہ دائم ءَ ہست ءُ ابدمان انت ءُ آئی ءَ من جہان ءَ نمیران کناں۔ آس کتگ ماں دل ءَ زہیراں کہ مرگ ءِ منجار ءُ پاسبان اتکا۔ واجہ شہداد چاہسری ءِ گیرآران ءَ آئی ءِ بابت ءَ واجہ ملا نور محمد نبشتہ کنت کہ شہداد چاہسری تربت کیچ ءِ کوہنیں سیاسی ءُ لبزانکی مردماں چہ یکے ات ءُ پدا سکیں مہروان ءُ بے شانیں مردمے ات۔ داں عمرے ءَ من نزانتگ کہ شہداد چاہسری شاعرے، من آئی ءَ را تہنا سیاسی جہدکارے سرپد بیتگوں، پرچا کہ مدام من دیستگ کہ آ وتی کوہنیں سیاسی سرگرمیانی گپا انت یا کوہنیں سیاسی کسہاں آرگا انت۔ من باز رندا آئی ءَ را جست کتگ ءُ آئی ءَ پسو داتگ۔ شہداد چاہسری ءِ شاعری ہمودا کہ بزگری ءُ پوراگری ءَ چہ آجو بیت ءُ وتی دیما گوں جانل ءَ دنت۔ جانل ءَ ہم شہداد چاہسری ءِ شاعری ءِ مرکز ءَ وتی جاگہ گیگ کتگ ءُ نشتگ۔ اے جانل بگندے ہما دہکان ءُ بزگر ءِ اوست انت کہ نوں برتکگ ءُ وتی رنگی گار کتگ۔